گاج ضروري آ. حضور ته فرمائي، من اقامها فقد اقام الدين، جنهن نماز قائم ڪئي، محمد جو سڄو دين قائم ٿيو. ومن هدمها فقد هدم الدين، حضور ته فرمائي، جنهن نماز مان هٿ ڪڍيو، ان جو دين ۾ واسطو. نماز ضروري آ، نماز. سڀئي نه ٿا ڳالهايو نماز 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 ڪيترو ضروري آ ڏسيان ڏسيان ڪيترو ضروري آ جيترو ڪپڙن ۾ ڪانئچ ضروري آ گرمي ڏاڍي آ نه پٽڪو لاهي ڇڏيو اڃا به گرمي آ ته ٽوپي به لاهه اڃا به گرمي تنگ ٿي ڪري چولو به لاهه، اڃا به گرمي تنگ ٿي ڪري راڄپر ته گنجي به لاهه، پر ڪيڏي به گرمي هجي. ادا راڄپر هوشيار آهيو، منهنجو وس پڄي نه توهان کي هاء ڪورٽ جو وڪيل ڪيان. مثقال مان سمجهي ويو. مون کي به آهي پاتل متان سمجهو ته اسلام ۾ نماز ائين ضروري. هاڻي مان سکر تقرير ڪئي. هڪڙي همراهه چيو سائين مون کي ڪربلا ٻڌاء پر ٻن لفظن ۾ ٻڌاء. مون چيو ڪربلا مان ٻه سبق وڏا هوندا. ٻه. گهڻا؟ گهڻا؟ ٻه. ڪهڙا؟ هڪ سيدن سجدو نه ڇڏيو. سيدن سجدو نه ڇڏيو، بيبين پردو نه ڇڏيو. ٻيو مولوي چار ڪلاڪ تقرير ڪري مولوي اسد الله هڪڙي ٻن لفظن ۾ ڪربلا ٻڌائي. سيدن سجدو نه ڇڏيو، علي اصغر قربان، علي اڪبر قربان، گهوٽ ڪرس قربان، عباس جا بازو ڪٽجي ويا، 72 ساٿي ڪٺا پيا، جدو سمرا پري ٿي حسين کي ٻچا پيارا ڪونهن، رب جي نماز پياري آهي. مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪري چيو، ٻئي هٿ، ٻئي هٿ. اسان کان نفرت نه ڪر ڀلي آ هيڏي به حيدر علي علي آ. عدل اسان ڏي تون به هلي آ هيڏي به حيدر علي علي. ڪيو جلوه ڪربلا ۾ دکايا حسين ني. سجدي ۾ جاڪي سر ڪٽايا حسين. نيزي پي سرتا. زبان پر ٿي آيتين قرآن اس طرح سنايا حسين ني ناني ڪي دين پر هر چيز واردي ڪڇ ڀي نه اپني پاس بچايا حسين ني خود ڪو ته هڪ بوند پاني نه مل سگها ڪربلا ڪو خون پلايا حسين ني. حيدري اسان هون علي جو سامان اسان هون. حضرت علي سائين نماز پڙهي نڪتو، هڪڙي يهوديء چيو، علي! منهنجو سوال آ، پڇ، جي توهان مسلمان گهڻو ٽيم عبادت ڪندا آهيو، چار ڪلاڪ، پنج ڪلاڪ، ڇهه ڪلاڪ؟ حضرت عليء جو جواب پوء ڏيندس، پهريون ڏاڏيان چئو، علي، علي آ. زور سان. يار هاڻي توهان ٿڪجي پيا. ڀلا جتي ٿڪا هو ڏاڏيان چئو سبحان الله. نعري تڪبير نعري تڪبير شان محمد مصطفي شان صحابه شان اهل بيت نعري تڪبير. سيد جي تو ڀلجي پيا آهيو محبت ۾ ويٺا آهيو شريعت ۾ ڀل معاف آهي روزو رکي اچي پير صاحب جي اسٽاپ تي ويٺو هڪڙو گلاس اڙي يا پٽ تو ته روزي جا ٽائر ئي ڪڍي ڇڏيا شريعت چئي ٿي جي تو هي معاف آهي ڀل ۾ پي ته ڀل ۾ پي ويو ائين نه ته در ڏئي بيهي ويو. نماز ۾ جو پيشمان ڀلجي پوندو آ پوء رات ڀر نه چوڻ آ سڄو ساو جو ڏيکاريندو آ ان جي ڪري ڀل معاف آ ڀل ڀل ۾ ڪنهن جي گهر هليا ويو نه ٿئي مان ائين جام شوري ويس جلسو ختم ٿيو ڊرائيور جو کڻي پيلپ ڏنو سڌو ٿلهي پوء ته ذري جي پادر کاڌاسين. منهنجي مولا علي کي علي توهان مسلمان عبادت گهڻو ٽائيم ڪندا آهيو. منهنجي مولا علي جو جواب ٻڌاء جي اسان جي 24 ئي ڪلاڪ عبادت آ. يار مزو نه ٿا ڪيو. مان هاڻي مان پنجن منٽن ۾ وعظ ڪندس. مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ. يار راڄپر ٿڪل آهي. ڇا ٿڪل آهي. علي 24 ڪلاڪ عبادت؟ چي ها. چي پوء ماني ڪونه کائيندا آهيو، پاڻي ڪونه پيئندا آهيو، باٿ روم ۾ ڪونه ويندا آهيو، شاديون ڪونه ڪندا آهيو، دڪان ڪونه. مولا علي فرمايو سڀ ڪم ڪندا آهيون پر ڪندا آهيون مٺي محمد جي طريقي تي. ڏاڏيان نٿا ڪيو سڀاء. شاديون ڪيو، واپار ڪيو، پاڻي پيئو، جتي پايو ته به محمد جو طريقو. ڏاڏيان نٿا ڪيو سڀاء. پاڻي پيئو ٿا نه سڄي هٿ ۾. ويهي پي، ٽن سائن ۾ پي، بسم الله ڪري پي، بي بس ڪري ڇڏ. نبيء جي طريقي تي پاڻيء جو گلاس پي رب توکي 600 شهيدن جو ثواب عطا ڪندو. اسان شادي نبيء جي طريقي تي نه ٿا ڪيون. اجائي گهٽ ڇاپن ۾ ڄٽ. شادي ٿيندي نه ڄٽ پڇن. ڄڃ جون گاڏيون آيون آهن. ڪنوار وٺڻ ٿا وڃو يا پڙيء تي پيا وڃو؟ ڪنوار هڪڙي 150 گاڏيون. ڪنوار اڪيلي ٽنگون مائون مدي هڻو. وري ٻيو ڄٽ پڇندو، ايڪو سائونڊ آيو آ؟ ايڪو سائونڊ پٽ ٿو پرڻائي، سڄو ڳوٺ ٿو پرڻائي. ايڪي سائونڊ جو شاديء ۾ ڇا مڙئي ڌمچن. بابا ايڪو سائونڊ به آيو آ. ڀلا ڊاڪسن ڪٿي آ، جنهن کي بنڊ ٽنگبا. بابا اها به پير صادق تي فون ڪري اچ. اڇا ڀلا اهي ڇوڪرا ڪٿي آهن جيڪي هن ڊاڪسن تي نچندا آهن. سنڌڙي انب جهڙا اهي ڇورا نه گهوٽ جا پڦاٽ نه ماسات. ڊيڪوريشن وارا توهان وٽ آهن؟ اڙي آ فدا ايڪو سائون فدا ڀلو استاد ٻه ٽي سيٽ اٿس هر جلسي ۾ ايندو آ. هاڻي وري منهنجو جلسو ٿي ڪرائي پر وارو ڏنائين آخر. ائين ڀلا راڄ پر ڀلا جي هل منا. ها ڀائو ڇوڪرا به آهن ڏيانس. اهي جيڪي ڊاڪسن تي ڇورا نچندا آهن، هاڻي شاديون هلن پيون ڀلي ڏسجو. اهي ايڏا نڀاڳا آهن ته سڄي ڄڃ کي گاليون ڏين. ڀلي ڏسجو اهي صادق ادارو اڄ مون کي اڄ آچر هو نه ست ڄڃا مون کي مليون. پوء اهي ڇورا هيئن ٻڌا بيٺا هوندا. گهوٽ جي گاڏي هوندي آهي اڳيان، هنن جي گاڏي ان جي پويان، باقي سڄي ڄڃ پويان، ان ۾ نياڻيون ويٺل هونديون آهن. هي ڇورا ايڏا نڀاڳا. غيرت جا جنازا نڪري ويا. صحابه پڇيو يا رسول الله ڀلي شادي ڪهڙي آ؟ سبحان الله جو ته پوء حديث پڙهاء. نه يار هاڻي مزو نه ٿا ڪيو. ڪاوڙجي ويا آهيو. ڪاوڙجي ويا آهيو. ڪاوڙبو ته منهنجي ٻني آ ڇا راڄ ڪرڻ. ڇا ڪاوڙجو دين ته ٻڌايانو. مون کي اڳي ئي ڏک آ الائي منهنجو ڀيڻايو گذاريو. جڏهن ته مان ٽيڪسي ڪري آيو آهيان. سائين روشن چيو سائين ٽيڪسي ڪرائي تي گاڏي ڪري آ ڪمپني ٻڌندا. روشن جلسو رکي نه تعاون ڪندا ڪيو ڏسو مان پائون. سڀ روشن جلسو رکيو ته منهنجا 50 روپيا وٺ. منهنجا 2000 پير صاحب ڪڏهن فلاڻو دڪان آ؟ جي ها. پوء اتي منهنجو کاتو آ، اتان ٻه ڪٽا چانور جا کڻ. وري ٻيو راڄپر اٿي بيهي، چئي ايڪو سائونڊ واري کي ڪرايو مان ڏيندس. وري ٻيو راڄپر اٿي بيهي، منهنجو پاڏو بيٺو ٿئي، تون ئي خيريات ۾ تيتين ۾ هلا ڌرمراج. وري ٽيون راڄپر اٿي بيهي، گهٻرائي نه روشن، مولوين جي ماني مان ڪندس. پر مولوين جي ماني اهو ڪري جيڪو تازو پٽيدن جو پلاٽ کپائي. ڀلا ٿورئي پالڻا آهن، مينهون پالڻا آهن. يا رسول الله ڀلي شادي ڪهڙي آ؟ حضور ٿو فرمائي ان اعظم النڪاح برڪه ايسره معونه ڀلي شادي اها اٿو جنهن ۾ خرچ صفا ٿورڙو هجي. اسان جو نبي ڇا ٿو چئي؟ ڀلي شادي خرچ صفا گهٽ. پٽ پرڻائڻو آ نه پنجين سئين جا بسڪوٽ وٺي مولويء کي کڻ. نڪاح پڙهي بسڪوٽ ورهائي ڪاهي ٽيڪٽر وڃي هڻوس. نه ڪيو اجايا خرچ. يا رسول الله ڀلا بري شادي ڪهڙي آ؟ بس يار هاڻي مان بريڪ ٿو سائين جاويد الرحمان صاحب به اچي ويو ٻيا به بزرگ ايندا جلسو دير تائين هلندو ان جي ڪري ڪير به ساٿي وڃڻ جي ڪوشش نه ڪري ڇو ته مزوري ملندي اٿو دعا ۾ دعا. الله فقير حاڪم به اچي ويو. رڙي فقير الله تنهنجي عمر ۾ برڪت. رڙي ٿو رڙي سڄي سنڌ. ان ڏينهن مان ويم بلوچستان گنداوا پاڪ جي به نالو فقير جو اشتهار ۽ هن کي دعائون هيون. ها بيما جون دعائون ته مائين جي ٽنڻ جهڙو ٿي ويو. بيما جون دعائون. ثنا ٿو ڪري مٺي محمد جي سڀ ته چئو سٺو چئو انشاء الله نماز پڙهنداسين مسجد کي آباد ڪنداسين ابي امان جو ادب ڪنداسين پاڙي وارن سان سٺا سڀ ساٿي ويٺا هجو. فقير جا مولود ٿيندا وري سائين جو بيان. وري سائين ابراهيم ميکو وهڙي وا روشن جو تهجد پڙهي جلسو رکيو. سڀ مولوي. ها ڪير به نه اٿي پر پهريون منهنجي فقير جو مولود ٿيندو. مون سان گڏ اٿو عبيدالله سيال ته توهان کي مولود ٻڌائيندو چوٽ جو توهان وري ڀاڙو ڏجوس اوٽ موٽ جو مينهن وسي پئي. ڳائڻن کي چئو ته مولودائن کي نه ٺاهيو. هاڻي توهان جي ٺاروشاه ۾ شمن ميرالي آيو 3,93,000 ووٽ ڏيو ٿا مولودائن کي جهڙو کيسي ۾ ڏينڀو وٺي. ذرا سيٽ ٿو ڪري اڌ وٺان. سڀ ساٿي ويٺا هجو، مان فقير روشن کي مبارڪ ٿو ڏيان، ڳوٺاڻن کي پارت ٿو ڪيان ته فقير روشن ننڍڙو آ ڏس، خدا الله چئي ته ڪم وٺي، الله ڪم وٺندو ئي ننڍڙ، نمرود کي ڪنهن کان مارايو، هاٿيء کان؟ مڇر، مڇر ننڍڙو الله جي مرضي الله ڪم وٺندو ئي ننڍڙن کان ڪمزورن کان رب ٿو چئي ڏاڍو ته مان پاڻ آهيان ڏاڍيان نٿا جو سڀاء محمد جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو ٻئي هٿ ٻئي هٿ الله توهان کي برڪت ڏي هاڻي نعت خوان کي داد به ڏجو داد معنيٰ سبحان الله. داد به ڏجوس وري امداد به ڏجوس.